جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں موجود ہیں مزار قائد، یعنی کہ قائد اعظم دی مزار تے کھڑے ہیں، کراچی دے اندر موجود ہیں۔ الحمدللہ اتھوں دا خوبصورت ماحول ہے اور ہوا جیڑھی ہے، چس وی پئی، ٻئی ڳالھ کائنی، ٹھیک ہے نا؟ تہاکوں ہݨ ڄلدے ہیں قائد اعظم دی مزار دا ماحول ݙکھیندے ہیں، ٹھیک ہے نا؟ اوندے بعد میوزیم دا وی وزٹ کریندے ہیں اور اتھاں جیڑھی وی خوبصورتی ہے، جیڑھا وی خوبصورت ماحول ہے، تہاکوں ݙکھیندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ ساݙے نال ساݙے پیارے دوست وی موجود ہن، اقبال خان، اقبال انڈیا، ساݙے نال ساݙے پیارے دوست موجود ہن، ملک اقبال سیوڑا صاحب۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ زبردست۔ کیویں لڳدا پئے قائد اعظم دی مزار دا ماحول؟ زبردست، الحمدللہ، ݙیہدے پئے، رونقاں لڳیاں کھڑیاں۔ ہائے۔ جی ہاں۔ ہک ݙوہڑا۔ ݙوہڑا کیڑھا سݨاؤں؟ کوئی سݨا ݙے، پچھے۔ اچھا، ݙوہڑا۔ اونکوں ݙیکھ کرائیں چپ نہیں رہندا۔ ہائے۔ ہر لفظ بیان دو تݨدا پئے۔ جیویں۔ میݙا سیت ستارہ ازلیں توں۔ ہاں۔ جو ہے نقصان دو تݨدا پئے۔ ہاں۔ جیڑھے راہ دی ݙیݨ ݙریندی ہئی۔ ہاں۔ وت اوں غستان دو تݨدا پئے۔ جیویں۔ جاوید جیڑھا سجھ نہیں لہندا، دل اوں بے ایمان دو تݨدا پئے۔ واہ، واہ۔ ہک ٻیا تھی ونڄے آخری۔ ٻیا؟ آخری۔ اچھا۔ اساں ہاں وچ حوصلے رکھدے ہیں، کیویں جھیڑا ونڈ جو وپار کروں۔ واہ واہ۔ انسان دیاں قدراں ہن ساکوں، کیویں سینے گولیاں پار کروں۔ واہ واہ۔ ساکوں بھالا انت قانون دا ہے، ہاں۔ کیویں گدڑ دا شکار کروں۔ جیویں۔ ساݙی قوم تے دھٻا لڳ ویسی، ہاں۔ کیویں لک چھپ کے اساں وار کروں۔ ہاں۔ ساݙا چکریا چیتا یاد رکھیں، جیویں۔ ݙک دشمن تیݙا راہ گھنسوں۔ ہائے۔ ݙو مار کے بزدل خوش نہ تھی، اساں ݙو دے بدلے 10 گھنسوں۔ ہوویں۔